بسم الله الرحمن الرحيم كلنتي وعن ونكسن داود يالو حد كسو دواتان برامج كدود أرداغ النبضة أو قلبت مركا مرتي ونوية هاي وزير هوري حلبان هوري أقوينيهان معلن برشاد الصومالي دحصوب براي وزير آدم محمد علي وزير كي هوري وزارة دوح برشادة حكومة دي مركا كعانكا أريمها دور شو ينكا إحلي غانتاغن أيان سؤالك ويدين دونا حمنا عصب أو دلني رأو بضن أو أكاديميك أو حساب برتاي أي صوف وليس حصد السياسة دا دلك محيطا إنا يوحكو سو كرديان محا لغا في لي كرا رجع انتال لغا يا لغا قبا ودادا صومالي أي كو سعوتو إن أي جهيان أو ننك وناك أي جهيان وزير أدبان كو سو دوين يا واد ما أظن طاي هذه أدبان هو جعل هاي إنان إذا لغي صدو سؤال هاس جوابته دانا وحي كوهبون آن كبحيو waxaan ognahay in doorasho dadban soo dhamaatay badideed ay hadda socotay in ay xil dhimaano ay diyaar u yihiin inay baarlamaanka soo galaan nuuc kastaba ha ku yimaadeen anagoo ogsoon in ay wax badan oo saluug ah wax badan oo dhaliil ah wax badan oo ma raayaan mugdi ah ay ku jiraan misana runta marka loo kaco Soomaali bay ka yimaadeen Soomaali bay u socdaan in Soomaali u shaqeeyaan waa rawaan marka waaqica jira inaynu iska laqno weeye oo aynu u tilmaano wixii wanaag u yahay iyo wixii loo baahan yahay sidaas ay anaga ila tahay waa run in dhalinyaro badan oo aqoonyahanno ah ay soo galeen saaxadda dhalinyaradaas waxaynu ka fili karaa waxa weeye wax wanaagsan baynu ka fili karaa wax wanaagsan baynu niyadda gashanaynaa wax badan oo qaldan inay saxaan baynu ka filaynaa inay Soomaaliya oo u baahan inay hogaamiyaan baynu filaynaa marka rajo weyn baan ka qabaa waxa laga sheegayo waxa ay noo qaban doonaan baan ka jeclahay inay fiicnaato waa ay wasiir wad maasan tahay ee xilibanada iyo xubnaha hadda soo baxay ee dhalinyarada u badan dhalinyaro kaliya ma aha rag wax soo bartay ah qurbaha iyo gudaha wax ku soo bartay ma loo micneyn karaa in burburka dalka uu ku soo jiray dhismihii dalka uu dhismayay wadadii uu cagta saaray qayb ka mid ah ma la oran karaa maya waxaan oran karaa anigu maya ma oran karo dalku waa burburay 40 sano dhawaad baynu mugdi ku jiray ummadu waa kala qaxday dibad iyo gudaha iyo bay wax ku baratay dhaliil badan baa jira marka orientation iyo wacyigelinta wadaniyadda xageeda waxaan qabaa inay yar tahay waxaan qabaa in arrintaas iyadaay ay sabab u tahay sida kala yaacsanaanta waayo dalkii axsaabi ma jirto dadkii political orientation wax la yiraahdo siyaasad wacyigelina ma jirto ururin ma jiraan naadiyaal ma jiraan organization ma jiro kuwa mar haddii jirin waxa weeye dadku baadi buu og yahay dad iska socda oo mid walba aad meel ka soo qabatay oo mid walba meel ka soo qabatay bay u og yihiin dadka halka yimi marka wax waa ka fili karaa dadku dadkeenni wax baan ka fili karaa laakiin misana ma aha dadkeenu rabnay ma aha dadkeenu rabnay waa kuwee wasiir waxaan rabaa xilibanada dastuurka waxa ku qoran waa golaha sharci dejinta ee dalka weeye xilli xisaabtankii waa shaqadoodii qayb ka mid ah fulintii waa qayb ka madax bannaan dad kale rabay in ay soo galaan xilibanada ee Soomaaliya danta u ahaa yey ahaayeen waxay ahaayeen dadka la rabay in ay soo galaan waxa weeye marka ugu horeysa umriga dadka la dooranayay minimum waa in soo afartan ka yareyn khibradda uu leeyahayna ay in ku filan tahay waxaynu ognahay qaarkood 25 30 iyo wax ka yar qaar xataa 22 baa la sheegay 22 baa la sheegay waxa weeye
مسؤوليات أه ضلكن ويونيك حقف كحل دبانك أه وحلو بها هي إنه إن دير جيس إلى جيس صوماليا كفيريو صوماليا عور كذا إنه جيس إلى جيس كفيريو إنه سن كوبن أو هير دجماء يهير هب كرانا يهير جبرة يهير مامورة من نطول كفيرين قارنا هان كفير شو بره دي لصوح راي إذا مركب وين نين أركي قف أركي كرا أما ويل أركي كرا أما جبر أركي كرا وإنه يهيوي إذا تحصل عمري كسيه كرا عمري يهوي أرجع لماذا وقف كاسو جاره يو واحد يعكرته يسكون إنه كسو بحي إنه جامعي هاي بعد يعكرته واحد يعكرته ينصر حتى الطبقاية كشقين ينصر مخايت كشقين ينصر مطغانا وحمامولين بعد يعكرته حلنا اللودي بي حلنا اللودي بي بعد يعكرته إذا مركا محين غالي صار مركا وحين نقول إذا مركا مسؤولية ناعسي ومسؤولية هذا صوبت حوي دستوركي بالدنيا إن صحو وحال الدنيا فيدرالكي إن وحلا قبل دلو فيدرالكي ما إن أنفع مثلا إن ما أنفعه إن اللي يراضوي ما مول قبل يديدو ما يهين يهبك إن أم ما مول إن هبك صحها ما يهي مثلا ما 4x5 كوب ميا سيس عنا يا ما سوح إلا إيه وبدلوه دل كان باقا موضة دا كوبا هدي أو حبرش على أنت إيو شغل أنت إيو مغيل أنت إيو بريد جوك تدعى يدين تينو قادنا إنو إيو أبارها صور نغن عنا يا وحاسون اللي قل أركي كرا وداوين كرا وتلك الريبي كرا ميهيموي سؤاشو وحيوبا هانتا هاي شخصياتك لن يراها النقدين لكن اللي راس ميهين هو أركي كرا وحد ذلك لجدون أيه أو أباهن أريمها صورا بوحي أباهن يعني أريمها أباهن إني وش يقول كو وحي دوران دوران قدوميها برهانك بي دوران دوران قدوميها إيه كحجين ديس ما ملك برهانك إنه هو جامل أيه بي دوران دوران إذا بحي أباهن وحي أباهن يهن ضد أنستها ضد أنكسر حلا ددو اللوبو كرو دل كان هو جامين كرا إنا يدورتا برلمان كان مركا على دورتا لما دحوين يبو دوران كرا مدحوين هو مركو دوران يورا وحي أباها تاي دد أركي كرا ورمدحوين يدل كان أنفعي لها وإنه هو جامين لها وإنها جاجل لها ما يهي رجال إنه دوران إنا رجال أن دوران إنا أن دوران إنا رجال يهوين وحكا سواها نقضيني ما يهي نما سماء إنا يلسوي أو دد أركي كرا وإنا يهي وحا انت كاسي دالن بدحوينه برايم منستر بو سوق من دورا برايم منستر هي مي هي برينسن يعني لو امريكا رو دلك انه هوغامينيو او وداي مي هي قبنيتكو برين برسول سوليس دورو او وباي حد الى هيراه او سوليس دورو او وزير هبل وزير هبل وزير هبل وزير هبل حمناها نوع عاسي دتك لسوق قبنيا ما يهين دتك سو خليا اما هدا ود تصديقينيا برهانك مركا لغو عليه ليس فوق لا يرا يا ميل مرينيا ميل مرينيا ما يهين دتك ميل مريهين مس وحي اورنيا يعني هبل بوسيسيونها لو مغعاب كوما بورا هبل بوسيسيونها لو مغعاب ما مامول كرو خبرتنا مله اما خبرتنا مله ويا ارغنمدنا مله مسؤوليه ما قادي كرو واني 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 ترى واني تبع داوي مركا iska kaalay maaha dad la shirinayo meesho maaha wa masuuliyad ilaahay hortiisa laga qaadayo oo shacabiga Soomaaliya hortooda laga qaadayo damirkaaga qofku u leeyahay shakhsiyadda u leeyahay uu ka qaadayo way u baahan tahay in laga eego arinta caykaasa marka waa soco waayahay intaas oo dhan hadda aad sheegtay waxa waa gaabisa ka jira wayna maqan tahay ma taas cagsigeedan filayna ما يدو أن ما وتلقدر سيه ما تبارك إن قبطان جابس كا إن سحاسوبا جابس كا سبحان هديو يري أديجا هداد حنون صريسو أسا تقتر كالوجيو تقتر كمركو فيس تكا غابو وينو سو داود يدي سيل لطة هاي سجى إنها يبقى كوش قال أقبلك لكن داود هو صح كم بسنة هيد وينو كو قراوي نيمانك كان برمانكو داود الصومالي كم بسنة هيد وأن يمكن اللودي بين أسبرين كذا سيانوي والصومالية دي باتي دا جرتها أي كقاضان أنا وسانو أركاسي داوي
سيدانو أركا وحوي ضد كان مسؤولية دائن ودي مني وإني أو سيطة أقاطان وحكتني منا وكد دانا إني برطان كو مدى الله بعد وحن سوي جدين لها الله بقضب مدى كواد وحن سوي جدين لها أنا هو هرت مركا وغوريسا سود ويني يحل لبانا داس ولا هي هرت مركا إلى هي هيدين فضودي شغلها سعد قمان دونتان إلى هي هيدين فضودي شق أدقوي وأمد الصوماليات إذا هرت علوي سياسة دونك وحكد عيا أما قارد يعني أفريقيا وحكد عيا أما منطقة يعني نت وحكد عيا أو إن لو لأن لو ذا قلنا هاد حلين تيدي دلقات كيدنا إذا قال إذا كربا وحي أبا هانت هاي أرجو إنسول وينية وحن لي هاي حلمانو مسؤولية وين ما إذا هرت علو ولي بخاصة هان وحن سجارة أسود وينية anigu xildhibaanadii hore la soo dhaweynaya kuwi hadda cusubna soo dhaweynaya oo leeyahay masuuliyadda caynkaas waxaan leeyahay in laba week political debate ay galaan iyagu aan shaqo dood ay ka galaan dood laga galaan hadba mowduuc la soo qaado laga doodo debate ah laga doodo oo ah horta marka ugu horeysa dalkan سيدي بقى موجود اللغة بحكرة دل كان ما نو وحبرية يا سيد اللغة بحكرة وبد الصوبالية أو كلا قحيس وبد جود بيسا سيد اللغة جود بكرة أخلاق دين حماتي سيد اللغة داوين كرة قبائل كإنه كبطي أو وحولا إنه إسرع إنه إنه ومضير ومسلمة أه سيدي بينه أو بحكرة مواضيع وين أساس وكل الله سو قاطع سومالي من نمذة دي سيد الله سو أوروريا حسد نمذة يحق دجا يو سجارة أفيرنتا إن سيد الله جب حكرا هرت مرك أقول لي صدق كان أنت وبر لوفر تبر كي مرك عادي جا ما هي وحوي ودبيت قفك ودجيستو أو دوت كقابلسو أو سو سؤال كجنسه أو حوردن إن يبدا نقطه لكن أن فنتشروا في الأرض إسكج راح في إسكا أن لورن واي هاي وأد بدو بحسن سنتها وزير مدة غير تكسو جرتي حلبان نذا قلها شعب كبرلمان حلبان بس واحد دولة دي عرتك صوب بالله تي عبد الله يوسف تي شيخ شريف إلا حسن سوقرت أنت صورن عشرة أد كبرتي وأد xilligan oo kala leedahay dhalinta hadda soo gashay waa in ay wadadaas maran ma jirtaa casharaad ka soo baratay inta aad xilbanka ahayd casharaad baan ka bartay maxaa maxkamada waxa kamida markii ugu horeysa qofku waa inuu isagu is waxbaro waa inuu ka bilaabo ma guriga dhisataa مبابور بات لصوب أحضا أقول هدان الله هين مقبر بأقول ستا وينو سكبلا من أساق النفع الشخص جيسا وينو سكبلا من الدلك المحاوقة من كرطا وينو كبلا وينو قدال أفيرشا دلك محاوقة من كرطا عرور تادا نفع تادا يا قيس كهاجة يا عرور تادا محاد حل هو بكرتا هستوريكا هو بكرتا أو تاريخه أو لو حس صبرت هو بكرتا محاد ذلك هذا أطري كرتا محاد بري أورن كرتا هو لقى حا أنا هلك على جاي إن السوق حي شعرور تاو ترى دب جيت كا أنا بيري ما أنت هلك سبب بير عرور تيدي أنا أشي كرا وحين بريسا وحوي أدونك وحين كسر برني يوايا ووح إن بري وقت وإن بري وحوي ورب تاريخ بصعطة تاريخ دون الله ترحم تاريخ دون بين مشيقته من الله كو رحمة بيسو من ترترته تاريخ ده ورقة ده عبانك وحقوق رو نفت هذا يا تاريخ هذا يا مستقبل كاجا يا دجان كاجا يا شرف هذا اسكح مين وزير واحد ربا وما س الله وتعالى واحد ربا حلبان أبنه سلوك صباح قرش صباح
أما كرسي الله حري نب بدن كرسي بحاي سيدو إسو إسكوده كرا تاريخ راب دحال راب ومدى وحقوق أبو نفت على كبل لابن وهي قرص بدن وبحيي دين فرب بدن وقلي وحلقيها بأنه بوصص أولها وحراشة وحقوق في كراميين النقنين إن دب استعنسي عندي ذيك بحضة ما يهو حنرانا هي كوفة كريم كف الصوغات بينه وحكاها صبحين إن لقوس عليس لقوس صارك الصوغات أدو عرس أو حرن دلك هاك أشقي إسكي إلو دريقة صومرتي أقول أحلى بدلان إسكي إلو دتكي مرتقانا عليس كصوغ كصوغ صاري iska ilo dadkii aadan jacleyn markii aad shaqada sameeyaysi mar haddaad kaar ka qaadatay oo aad noqotay xil diban macaanigeedu waa maxay waa xil dibe mas'uuliyaddaas aad halkaas saartay wax weey amaana weey haddii aadan ku shaqanayn haddii isacsiir waxa tirada waran culayskii shalay aan soo qaaday iyo ka hadda isugaya iyo waxa meesha yaala ismaali oo iska tagayade marka waxaan qaba anigu hay is waxaan leenahay xilibaano adoo culayskaas ku soo saara adoo lacag badan laga cunay adigoo lagu soo xumeeyay adigoo kaba lagaala baxay adigoo adoo waxa way iska ilow afallahu ama salaf iska ilow dalkaaga iyo mustaqbalkaaga iyo aakhiradaada u shaqay waagaag wad maasan tahay mudane rag fara badan oo xilibanada muddo dheer ku soo jiray dhowr 20 sano ku soo jiray yaa sanadkan soo gelin oo siyaasadda ka fadhiistay ama kuraastiiba la dhigi kar xitaa waa laga xirtay maxay ka macna tahay midaas maxay fasiraysa dagaal kay ka mid tahay dagaal hadii lagu la galo waagaa dhalinyarada hadda tahay waa la gudan insaan moogta la gudinta hadii lagaaga adkaaday yaa لكن أنت هذه لقاعة أتكاذي بي كم يطع؟ قلت رضا قاضي. قاضي قلت رضا. ككلام وهم لي صاحب قاضي. كل بحافظ دي حافظ دي غير كوكيني. ككا قاطي. بس نشوف. إيه إنه هل بينا رنت إيش شجعي؟ وحوي رنت وام حي. أنا كحافظ دي إذا لك كسر بحي ما هني كهربي. لكن ما هني كفوق بسلام. وفي صارتها مرك إنه سكلق إنه ما حد ذيك إنه يبي وسر حافظ ذيك فوقين كهر ما ولا يسوق غبطي ولا يوكر باشي سو ما قرن مرك كراهيو يعرو الحمو يو أنا جي أسوق إصنعة يو أنا جي يقوس كيس إصنعة أنا جي أسوق لما دون كيس إصنعة أما وحدا إسكي إلو وسر حافظ وسر حافظ دي وين قرأت سمع وأي أي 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 وفهد ياسين أي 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 وقراء أي وسياسي أي لكن أن صاحبها كم مغنجرين وبلوتيكالي أن شقين لكن سياسيا غالنكا سياسة غالنكا كو شقين جري وصحفي وين وأقول يهن بألارن حق سياسة حق دقالها حق أمنها إيه حق إعلامك كل با كوة وآد وقوة ناكسن وي وحن لي هي إيماتي وناكسن ورهان كسوق الشيء صاحب هذا بعد كسوق بيرتي ميدان لقد قال له بعض تبي ذلك هذا أشقي أنت هتكشقين جرتي غلنك إنك بدل يعرفك يا مسكحة كشقين جرتي يا ويا رجل ما ضل هذا هي عالمي الأولى هذا هي بانو كلنا هاي أشقي إيمانتي ونكسن شقدنا إله يكون فضيه انت صار عليه واي سؤال شو قدم بيسان ربا سوق قبل قبينا يا رجع انت لا اجا وزير كقبطا حلي معنا ده حد شيكتي ان اي صوب بحين ان اي وضد على مران قدوم برلمان ونظام سن ادستان
madaxweyne sida lagu soo doorto madaxweynihii wasaaro uu soo xulo wasaarihii baarlamaanka ay meel mariyaan golaha wasiirada uu soo raadiyo kadib baarlamaanka ay ku soo celiyaan dowladda soomaaliya sidaa isku raacdo baarlamaankii baarlamaanadii hore baarlamaan ka duwan la xisaabtan hawshoodii guta oo aan muushin iyo laaluush iyo lacag qaadasho aanan ku shaqaynin rajadaadu khibradaadu ma yara wax badanna waad arkaysaa intee in la eg ayaa kaaga muuqanaysa arrintaasu horta marka uhoreysa waa cilmu qeyb weyn waxay la iman doonto ilaahay baa garanaya laakiin nataman waxaan rajaynaynaa tafaa'aluu bilkhayr tajiduuhu tafaa'aluu bilkhayr tajiduuhu baali xadiis nabigu waa salawaatullahi wasalaamu calayh weli aanagu rajaa ka qabaa intaan ka qabaa boqolkiiba lixdan rajo waxaan ka qabaa nimankaasu markay soo galaan meesha inay wanaagsanaan doonaan sababtu caawi waxaan u dan leeyahay rag badan oo hore u jiray wax badan bay ka bedelan yihiin xagga aqoonta xagga aqoonta mar hadday ka bedelan yihiin cilmiguna sida xaydha oo kale haddii la shiilo waa shiilmaa waa faafa usaga ku duxi doonaa marka waxaan qabaa anugu boqolkiiba lixdan rajaan ka qabaa inay noqon doonaan kuwa dalkooda u adeega bay noqon doonaan haddii ilaahay yidhaaho sidaasaan ilaahay ka baryayaa sidaasaana filayaa marka idinkuna ahay waa hagaag wasiirkii hore ee wasaaradda waxbarashada xildhibaan muddo dheer kasoo shaqeeyay siyaasadda soomaaliya macalin bulshada soomaaliyeed wax soo baray aqoonyahan aqoonyahanada soomaaliyeed ka mid ah aadan maxamed cali wasiir aad baan kugu mahadcelinayaa cashirkan waxaan filayaa in inta dhagaysata daawata ay cashir ka qaadan doonaan khibrad badanna ay ka faa'iidi doonaan dhanka wanaagsanna ay ka fiirin doonaan aad baan kugu mahadcelinaynaa aad baad mahadsantahay aad baad mahadsantahay shukran